سیت پور دا رہائشی ہاں۔ محمد امجد میݙا ناں ہے۔ کہیں کہیں ویلے ݙیہدے ہوسو سوشل میڈیا تے میں ایکٹیو ہونداں۔ ݙردا وی ہاں، چھوٹے چھوٹے ٻال ہن جو کہیں ویلے کوئی اڑوا نہ ݙیوے۔ کتھ اچ؟ کوئی مقدمے اچ۔ دل وی آہدے ڳالھیں کرݨ، ݙردا وی ہاں، لیکن فریضہ وی سمجھداں جو بے حق دا ساتھ ݙیوݨا چاہیدے تے الاوݨا چاہیدا ہے۔ جیڑھی صورت حال تھئی کھڑی ہے ساݙے ملک دی، ایندے وچ جیڑھے سیاستدانیں دے ٻال ہن، ارباں پتی ہن، جیڑھے مڈل کلاس ہن، انہیں دے زیرو پتی تھئے ڳئے ہن۔ جیڑھے مڈل کلاس ہن، اپݨے دور دے وچ کجھ روٹی ٹکر کھاندے پئے ہن، جیلے اے جیڑھے ہنیں دی اولاد ہئی، او زیرو تھئے ڳئے ہن۔ مڈل کلاس وی زیرو تھئے ڳئے ہن۔ مہنگائی ٻہوں ہے، بے تحاشا مہنگائی ہے۔ دل آہدا وی ہے بے محمد امجد صاحب ہتھ ہولا رکھ، لیکن اندر دا ضمیر، فرض آہدے یار تھوڑا جیہا الا وی گھدا، کجھ نہیں تھیندا۔ چا ویسن تاں کوئی مسئلہ کائنی، کیڑھیاں اساں غلط ڳالھیں آہدوں یا کوئی ادارے دے خلاف یا کوئی آہدے تاں ہوں جیڑھے ساݙا خون نچوڑی ویندن، ہنیں دے خلاف تھوڑی جیہی ڳالھ کریندوں۔ اے مہنگائی ساݙیاں زندگیاں گھدی ویندی ہے۔ ساکوں وقت کنوں پہلے ٻڈھا کیتی ویندی ہے۔ ساݙے نال دے، اساں کجھ تھوڑے جیہے ہیں اچ آ ڳیوسے، پروفیشنل شعبے اچ آ ڳیوسے، تے جیڑھے ساݙے نال دے ہن، چٹیاں ݙاڑھیاں، چٹیاں کھیر، جیڑھے مزدور طبقہ ہن، چٹیاں کھیر ݙاڑھیاں، افسردگی چہرے دے اتے، کوئی خوشی دی علامت نہیں نظردی، نہ ہی کوئی اڳونہی نظردی ہے انہیں کوں جو بے آیا کہ اساں سدھر ویسوں۔ جیڑھا حکمران ہے، رہ تے اے شریف خاندان ڳئے یا زرداری خاندان، انہیں غریبیں دے بارے کوئی پالیسی نہیں بݨائی، کئی اقدام نہیں کیتے۔ ہݨ کنڈیشن اے تھی چکی ہے ملک دے وچ، عمراں گھٹائی ویندی ہے مہنگائی، مہنگائی عمراں گھٹائی ویندی ہے۔ جیڑھا جیوݨا ہاسی 70 سال، 80 سال، او آ ڳئے 40، 45، 50 سال۔ کوئی دا گردے دا مسئلہ ہے، کوئی دا دل دا مسئلہ ہے، تقریباً ذہنی طور تے مفلوج تھی چکے ہن۔ کیوں؟ مہنگائی، بے روزگاری، مہنگائی اتنا ہے سر نہیں چاوݨ ݙیندی۔ اڳوں کوئی فیوچر کائنی، کاروبار کائنی۔ سویرے ویندے بندہ کاروبار کرݨ، اے ایئیں جو متھا پکڑ تے ٻاہندے، ساری ݙینہوار گزر ویندی ہے سوچ سوچ تے۔ صرف و صرف انہیں کوں ہک امید نظردی پئی ہے جو بے ساݙے کنے پیسہ ہووے تے اساں نکل ونڄوں ٻاہرلے ملکیں دے وچ۔ لیکن او وی موقع ڳیا، اے وی انہیں دے موقع ہتھ اچوں چلیا ڳئے، کیونکہ مہنگائی ہے، بے روزگاری ہے، پیسہ ہے کائنا۔ 30، 30 سال توں اپݨے شعبے نال منسلک ہن، کئی وی کم کریندے ہن، لیکن اوندے کنوں وی مایوس تھی ڳئن، کیونکہ فلاپ تھی چکن، کاروبار چلدے کائنی، مہنگائی، بے روزگاری ساݙے پاکستان دے وچ عام ہے۔ اساں ٹیکس ݙے ݙے، بھاری ٹیکس بجلی دی مد اچ، بجلی دے بلیں دے مد اچ، کوئی چیز گھنو چا اوندے اتے ٹیکس ہے، کھاد سپرے، ساکوں کر کھڑا نے تڑل، کوئی امید نظردی کائنی۔ 40 سال دے تھی چکیوں، ہݨ آہدوں اے ملک چھوڑ ݙیوں تے ٻاہرلے ملک اچ ونڄوں تے پیسہ کماؤں، جتھاں حقوق ہوون، انسانیت دی قدر ہووے، جمہوریت ہووے، ووٹ دی عزت ہووے، آئین دے اتے عمل ہووے، قانون ہوون غریبیں واسطے۔ اتھاں پاکستان دے وچ بالکل برائے نام قانون ہے۔ ہاں، قانون صرف غریبیں واسطے کھڑے۔ چھوٹا جیہا کوئی غلط کم کیتے، اوکوں چا گھدے نے، کٹ کٹ تے سوار دا ٻچہ بݨا ݙتے نے۔ امیر لینڈ لارڈ، اوندے واسطے کوئی قانون کائنی، او آئین تروڑے، کجھ کرے، لا قانونیت ہے پاکستان دے وچ۔ ݙاڈھے دی رات ہے اتھاں کہ او آہدن، جس کی لاٹھی اس کی بھینس۔ میں ولا آہدا پیاں، ݙردے وی ہیسے، ویڈیو وی بݨیندے سے، کیونکہ ماواں نے، اپݨے پیو نے، بھراویں نے، اپݨے خاندان نے، اپݨے نوجوان لڑکیں کوں سمجھا ݙتے، ابا اساں غریب ہیسے، ساݙا کم نہیں ہنیں نال متھا ݙیوݨ۔ ہک تاں ہے ساݙے کنے کوئی شے کائنا، مہنگائی ہے، بے روزگاری ہے، پریشانیاں ہن، لہذا ویڈیو شیڈیو نہ سٹیا کرو۔ ہݨ جے جتنا کوئی عوام دے اتے ظلم تھیندا پئے، ہیں پاکستان دے وچ چپ ہن۔ جے جیݙی مہنگائی ہے، چپ ہن۔ انٹرنیٹ کائنی تے چپ ہن۔ کھاد مہنگی ہے تے چپ ہن۔ اٹا مہنگا ہے، نہیں، کھنڈ مہنگی ہے، چپ ہن۔ اینی ون، کوئی چیز جیہوں جے برے حالات چلدے پن پاکستان دے وچ، عوام بھگتیندی پئی ہے، ہے چپ۔ انہیں کوں پتہ ہے بے وس ہن، بھڄدی ہے کائنا۔ پہلے کوئی ڳالھ جو کرے ہا ہوندی سݨوائی تھیندی ہے، لیکن ہݨ ہیں حکومت وچ ماشاءاللہ شہباز شریف ݙو دفعہ آئے، نہ کݨک وکݨ اچ آئی ہے، کسان تباہ، کاروبار تباہ، ہر بندہ تباہ۔ صرف آپ عروج تے ہن، انہیں دے کاروبار عروج تے، غریبیں دے کاروبار ٻہہ ڳئن، انہیں دے جیڑھے کاروبار ہن او عروج تے ہن۔ جیڑھا کوئی سر چیندے مہنگائی دی دلدل دے، اتنا ساݙی طرح مہنگائی دی دلدل اچ جو بے ہک ٹائم دی روٹی کماوݨ اوکھی تھی ڳئی عوام واسطے۔ لہذا اتنا مالی طور تے، معاشی طور تے کمزور کر ݙتے نے جو بے نہ اے الیسن، نہ انہیں کنے کوئی چیز ہوسے، نہ سرمایہ ہوسے، روٹی کنوں اے فارغ تھیسن کائنا، الیسن کائنا۔ ایں وقت پاکستان دی عوام the condition we ایہا چلدی پئی ہے، زیرو، بالکل کاروبار زیرو، پیسہ زیرو، پیسہ سارا چھک گھدے نے۔ چھیکڑی ہݨ عید جو آئی ہے، قربانی والی عید، جانور نہیں وکݨ اچ آئے۔ خالی واپس جانور اپݨے واپس گھن تے آ چکے ہن۔ جیولری شولری کافی عرصے دی ویچ چھوڑیاں نے، درخت کٹوا تے ویچ چھوڑیاں نے، ول ردھونے فصلاں۔ ݙوجھا ماشاءاللہ ݙوجھی حکومت آندی پئی شہباز شریف صاحب دی، ایں او آہدن نا کھنڈو دا کھسا زیرو کر کھڑا ہے عوام کوں۔ عوام تقریباً پاگل تھی چکی ہے، نوجوان روز ایہو سوچ سوچ تے پریشان ہن جو بھئی ساݙا تھیسے کیا تے اساں کیئں نکلوں ٻاہرلے ملکیں دے وچ، غیر ملکیں دے وچ۔ اے وی چاہندی ہے حکومت، اے وی چاہندن ساݙے جیڑھے وݙے حکمران ہن، او وی چاہندن اے ٻاہر نکلن، کماون، مال گھن آون تے ولا انہیں دے ٹیکس دی مد اچ انہیں کوں لٹوں۔ عوام برباد تے ذہنی طور تے مفلوج تھی چکی ہے۔ کوئی آواز چیندے تاں اوندے اتے ٹوٹی چوری دا پرچہ، کروے دا پرچہ، ڈگی دا پرچہ، بجلی چوری دا پرچہ، ایئں مفت دا پھسا ݙیوݨا۔ لہذا ماواں نے، بھیݨاں نے، اپݨے خاندان والے نے روکیا ہے نوجوانیں کوں، ابا اللہ دا واسطہ وے، نہیں الاوݨا، چپ چا کرو۔ اے زندگی ہے ساݙی پاکستان دے وچ۔ غریب جیڑھا زیرو بالکل تھی چکے، جیڑھے اے ارباں کھرباں پتی ہن، کرپٹ، اے عروج تے ہن۔ بقایا اللہ پاک انہیں کوں ہدایت ݙیوے تے میکوں وی اپݨی حفظ و امان اچ رکھے، خصوصاً ݙرداں چھوٹے چھوٹے ٻال ہن، کہیں ویلے ٹنگ نہ گھنن۔ اللہ حافظ۔